الله من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم سورہ العادیات موضوع سورت اللہ تعالی قسم کئی اسونو باندے چه زناور دی عقل نشتا خود مالک د پارا پلزان حلاکت تاوڑان لکئی د جنگ پا موقع باندے او انسان سره د عقل د خپل حقیقی مالک دیر ناشکر ہے دا اس عقل نشتا دا مجازی مالک تا پر ذکر حقیقی مالک خود اسم سوکتے اللہ دے اور چونکہ مجازی مالک دا انسان دے جدے والا خوراک ورکے اسخاک ورکے نو دے مجازی مالک دا پارا دے دا جنگ پا میدان کی وہ وریدن کو غشو کی اور چلیدن کو ترو کی وڑان دی کی گی حالانکہ دے خطرہ محسوس ہے اور چونکہ مالک ورکا ہوئی نو دا دا پارا منڈکئی او ان الانسان لربی لکنو دا انسان دا خپل حقیقی مالک دے لوی ناشکر ہے اس دا خو اللہ تعالی او پلیو آغستا چی انسان ناشکر ہے دیر پارا ایویڈنس دے نو ورپسی ہوئی وَإِنَّهُ عَلَى ذَلِكَ لَشَهِيدٌ دے پخپلا دے خبر گواہ دے چی دے دا خدای ناشکر دے ذکر چی خدای وی یوس دے کئی بلسر صحیح اس اللہ تعالی علتم خی چی دا دے ولی ناشکری کئی دا خدای حکم وائلیٹ کئی ولی وَإِنَّهُ لِحُبِّ الْخِيرِ لَشَدِيدٌ دے دا مال غمغ او بیا ورپسی بلا خبر کئی چی دے دا خپل حقیقت چاہتا آشکارا کئی نا ہر یو انسان دا غواری چی دا دیر پائیس و متقی و دیر بزرگ و فلان فلان نو کمزورائی چی وی اگا پٹی ساتی ویکنسز اگا پٹی ساتی نا اللہ تعالی افلا یعلم اذا بوسر ما فی القبور و خصل ما فی الصدور دا احساس دیستا چی قیمت پر دا سکر زبار رو باسا او اخیر کی والا واردنگ ورکا چی ان ربهم بهم یوم ایزن لخبیر دی پروردگار دیر خبر دے دی پٹ رازو والعادیات ضبحا قسم می دے پاغذ غلیدن کو سنبان لے ضبحا چدا غی خیٹا دز غلی دو وقت کی اڑچ کئی آواز پہ لوزی نمرہ تیز غلی چی خیٹ ہے اڑچ کی آواز کئی فالموریات قدحن پس آغازنا الموریات چی بسر کی راو باسے قدحن چی کل ٹکرو ویز مکبان لے دمرہ تیز غلی وقت دمرہ زور سر رکھ لسے چی اگر دا سے شپی سڑے گوری اس سے دا سے پر اخلا سکی شپینا بسر یوزی کتری مجھے دری مانا دادا چینا دا خپت دیر زور سر رکھ ان سے زور سر رکھ لسے یقینا بدن و سرم زور رکھ لی یعنی چی دمرا زور سر رکھ لسے بسر تیوزی نو دی مانا دا بدن و سرم زور خود چونکہ مالک پہ سور دے و مالک اس غلی نو دے نانا سے فالمغیرات صبحا پس آغاتنا چی حملکون کے دے صبحا پا وقت صبح کے زکا مومن اٹیک کپاسونو کے کپیدل جنگ کئی کپٹانکونو کئی کپجیادونو کئی نو اٹیک ہمیشہ سے وقت کی گی سار وقت کی گی سرور بجے اور 15 بجے سرور بجے اور 15 بجے عموماً تارا جنگ اصول نہیں نو دغا سنو والا جنگ بوم اٹیک کرا کے دا سار وقتی فاتر نبی نقان پسوچت کڑے دے پدیس غلی دو خلو بانے نقان گرد غبار فوسط نبی جمغن اداخل شوی دے گرد غبار کے جمغن غسکرد دشمن تا فوسط نبی جمعن دغا گرد غبار پا دی میز کے دا اسون ورمنڈ کی اور دشمن لشکر تا ورنوسی ان الانسان لربه لکنو تاکک پر انسان دخل پروردگار پارا لکنو دن دیرنا شکر دے کنود مانا سرٹنبا کنود پوسو گرزو سرٹنبا ہارڈ ہیڈنگ دے دیر ہارڈ ہیڈ دے خبر تا وقت نہیں دی he does not heat you he does not heat to even یعنی خبری تو وجہ نہیں کی دی خدای یہ دمرا کافر دے ان الانسان لربه لکنود وانه اتا انسان غلا ذالک پدیخ الکفران او نمن لباندے لشہید گواہ دے پخپلا دے پخپلا پدی گواہ دے پخپلا پدی گواہ پدی مانا یعنی ایویڈنس دا دے کہ خدای وہی دا سے دا ادے دا سے دلے سبت ایویڈنس پکار دے صحیح اس وجہ سے وَإِنَّهُ لِحُبِّ الْخِيرِ ادا انسان دا محبت دا مال پارا لشدیدون دیر سخت دے دیر سٹرانگ دے مال محبت افلا یا خود اقبل حقیقت چاہتا نخ کارا کئی پر حقیقت چاہتا نخ کارا کئی صحیح روز دا مرگری صلی اللہ علیہ وسلم میں خما خودتا مرگری بانے اخو محمود دلازی نظام کے لئے نیک صلی اللہ علیہ وسلم زبردست ہوا ابھی زبردست آگا مخ کیوں ہوا میں نما خبر ازون سپک حالانکہ میں دماغ سے دیر تعلق نہیں چکا چونکہ مقتدی میں دے نماز اقبل کہتے رہتا ہوں نماز پک میں تعالی شرم نظر اتنی انسان ہے تو مسلمان ہے تلا موس کیوں بلا
خو ما مسکین نظام نه خسرې به وي نه توبه استغفر الله نو هر یو سړی پر حقیقت چاته نه ښکاره کوي هغه پټ ساتي صحیح افلا یعلم آیاتین پوئیگی دا بوسر چی کلک الہو کریشی ما فی الصدور چی کلک الہو کریشی ما فی الصدور آغراتنا فی الصدور چی پسینوں کی دی افلا یعلم آیاتین نپوئیگی اذا بوسرا چی کلک الہو کریشی ما فی القبور آغب ڈیڈ باڈی چی قبروں کی دی یعنی راوستیشی وحصلا ظاہر کیسے ما آغرازنا فی الصدور پسینوں کے دی ان رباؤں تاکہ سر رب دوئے بہم پدوئے بانے یوم ایذن پدر رزد خبیر یقینا خبردار دے نو دی تب اطلاع ورکی چیتا سکو what you have and what you have lost نو خلاصہ دا صورت خلاصہ دا صورت چی تسلیم دا اسنو تسلیم مانا ان منل دا اسنو دلیل دی پا نا منل دا انسان باندے سرد دے چی اس بے عقل دے او انسان دا عقل مالک دے دا یوا او سرد دے چی دا اس مالک مجازی دے اد انسان مالک حقیقی دے